السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي نتاع غدا اللي غادي يكون في لا تيست دو بيش 2000 متر البلا لي 4 بليس. دونك رينيون ان كورس 3 مع 2 بتوقيت مغربي. هاد الايامات غنبقاو نتعطلو في الفيديوهات باسكو راكم عارفين الصيف بنادم كيبقى خارج ما كيساليش ما عندوش الوقت، دونك داكشي على حساب الوقت باش كنحطو الفيديو. قبل ما نكومونسيو الكينتي ديال غدا بارطاجي معكم داك الاوردر اللي كنت دويت عليه، هو هذا لاغين ديالو يلا تخلصنا فيه اليوم. دونك بالنسبه للكينتي نتاع اليوم الجمعه عندنا 4 النويمرات في الفيديو اللي عطيناكم. ال11 حيدناه، مي الصباح لعبناه للدراري ولكن حتى حنا شدينا لي بونيس 3 وصافي. دونك كاش عندنا 13 3 10 في لاباس، طاح لينا البونيس 3 هادشي اللي كاين، وعاود ديما 13 3 في لاباس، 11 ديما كندخلوه جروب اون لي كاين تي في وما لعبناش بزاف، يعني داكشي يلا ترومبورسينا فيه وصافي. هذاك كاين تيمشى. دونك نشوفو نتاع غدا. On commence avec le numéro 1, c'est Don Der Speed, l'entraîneur Ferland, le jockey Corallo, premier 9e, 2e, 7e, 9e et 3e في لا ميزيك نتاعو. 61 كيلوغرام نتاع الثقل، عمرو مدارة، يعني كيبقى عاود تقلوه مزيان. كنربح هاد الكاتيجوري د الكينتي كلها في ميم تيران ب 55 كيلوغرام ونص. غدا 61 كيلوغرام ديال الثقل. دونك لو نيميرو 1 سي مور. كلشي يكسب فافوري اوتسايدر اي توكار اتونسيون وي بدا يعمر ملي نعطيكم عمر عنده. دونك لو 1 c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Mogic, l'entraîneur Jean-Claude Roger, le jockey Ekem, 7e, 1er, 2e, 5e et 3e في لا ميزيك نتاعو. ديجا داير 60 كيلوغرام 59 كيلوغرام، مي لي بارطون ما عندوش بزاف. كنظن غدا البرومي اونديكاب نتاعو. دونك اوتوماتيكمون لو نيميرو 12 عفوا غناخدو لكم ك اتونسيون، تلعب عليه 12 درهم وطلقوا. Et on continue avec le numéro 3, c'est Loderdal, l'entraîneur Rojo, le jockey Chemnon, premier 7e, premier 2e في لا ميزيك نتاعو. عنده لاكورد 6. دونك بالنسبه للمزايا والخصائص ديالو 18 بارطون 62 كيلوغرام ونص نتاع الثقل. ربحها كان معاهم هاد ديسكانتي شكون هو ال14. دونك ضرب فيها هاد ال14 كيبقى عاود صحيح هاد 3 وغادي ناخدو لكم غدا ك فافوري. دونك لو نيميرو 3 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 4, c'est African Grey, l'entraîneur Pied de Noël, driver c'est Mendezabal, la corde 14, 2e, 6e, 1er, 10e, 5e في لا ميزيك نتاعو. 56 كيلوغرام ونص نتاع الثقل، زادو عليه كيلو ونص من بعد داك دوزيام اللي دار معاهم في هاد التيران. ديجا غادي ب58 ونص رابح، و61 كيلوغرام ونص وجابها. دونك اوتوماتيكمون لو نيميرو 4 c'est un outsider pour moi demain. غناخد لكم الكارت كا outsider. Et on continue avec le numéro 5, c'est Sagano, l'entraîneur Ferland, le jockey c'est Maxime Guillon, 4e, 1er, 15e, 2e, 1er في لا ميزيك نتاعو. كتبقى عنده لاكورد 2 58 كيلوغرام نتاع الثقل. دونك زادو عليه تا هو كيلو ونص، ديجا مشى ب 58 كيلوغرام ونص نتاع الثقل وجابها. دونك اوتوماتيكمون لو نيميرو 5 c'est un favori pour moi. عنده 5 وعنده 1، غناخد ليه 5 ك favori. Et on continue avec le numéro 6, c'est Erwald, l'entraîneur Gavelon Mel, le jockey Bachelot, 4e 7e 11e 1er 10e 6e 3e في لا ميزيك نتاعو.
دونك عندو لا كورد 4 اجي دو 5 58 كيلوغرام نتاع الثقل. كيبقى هنا دار معاهم نو بارطون رابح بيكنيك وخاسر مع مويجيكي افريكان بلو لو ميم بوا. دونك بور موا هاد لو نيميرو 6 ما غاديش نقتلو في خطره وغادي نخليك attention. Donc le numéro 6 c'est pour attention. Et on continue avec le numéro 7, c'est Sol Blad, l'entraîneur galorien Emel, le jockey Trolli de Prévost براني كيبقى. لاكور 13 اون غار دو 7 57 كيلوغرام تاع الثقل. كتبقى عنده 6 5 et 5 في الهي بريمي في الستيبل. دونك هنا ما كيديرش لي بارطون بزاف، غتكون عنده غدا برومي اونديكاب نتاعو. دونك اوتوماتيكمون لو نيميرو 7 سي مور. Et on continue avec le numéro 8, c'est Charm King. L'entraîneur c'est Gwyn. Le jockey Alain Lemaître. La corde un mal de 4 ans. 6e, 3e, 5e, 3e, premier فلاميزيك نتاعو. دونك داير مادو 6e 55 كيلو نتاع تقل زادو عليه. هنا ديجا داير 3e على هاد ساغانو في تيران اللي هو لا تيست دو بيش. هنا نقصوا ليه ما جاش، هنا جابوا ليه داكشي موين بوسيبل بلاصي معاهم. وناخذ لكم لو نيميرو 8 كا توكار. دونك لو نيميرو 8 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 9, c'est Prince Anodine. L'entraîneur Ouattregon. Le jockey c'est Bekaïl Barzalona. La corde 8, 3e, 1er, 5e et 2e في لا ميزيك نتاعو. دونك مع هاد الكاتيجوري تجاوز زادو عليه كيلو ونص، كلهم زادوا عليهم. دونك ما تقدرش تجيو تقتل هاد الناف. وغادي ناخدو لكم غدا كا اوتسايدر. دونك لو نيميرو 9 c'est un outsider pour moi demain. Et on continue avec la course très très ouverte غدا كما كنشوفوا راه صعيبه بزاف. Et on continue avec le numéro 10, c'est Senor Charlie. L'entraîneur باردون. لو جوكي كراتسيس. كتبقى عنده 11 عام وغادي خفيف 55 كيلوغرام ونص نتاع الثقل. دونك عنده برومي 3 دوزيام في لا ميزيك نتاعو. هنا 17 باردون في لو ميم تيران ربحها هنا وبقى طريه يعني 19 في شهر 6. كراتسيس 2400 مترو، 2400 في تولوز، 2400 2100. دونك بور موا لو نيميرو 10 كيبقى عاود لي خصو غدا ياخد لا روطريت ديالو. ما غاديش نجي ونقتلو في خطره وغادي ناخدو لكم بالنسبه ليا غدا كا اوتسايدر. دونك لو نيميرو 10 سي ان اوتسايدر بور موا دومان. صراحه غدا كورسه صعيبه و تري اوفرت. Et on continue avec le numéro 11, c'est Cré Salsa. L'entraîneur Bonin. Le jockey Julien Auger. La corde 7, 2e, 6e في الهي، 5e et 3e في البلا. دونك 18 بارطون في لو ميم تيران 58 كيلوغرام ونص نتاع الثقل. داير 2e على ساغانو غدا نقصو ليه في البوا بزاف. دونك لو نيميرو 11 c'est un favori pour moi demain. غناخد لكم le numéro 11 كا favori. Et on continue avec le numéro 12, c'est Pique-Nique Royal. L'entraîneur Guarnier. Le jockey Véron. La corde 11, 2e, 8e, 2e, 6e في لا ميزيك نتاعو. دونك هنا في اللونشون كان دار 2e في دي بارطون. ضربو برانس 1 ضاربينو هاد الكاتيجوري ديال موجي كورباشو. دونك اوتوماتيكمون لو نيميرو 12 سي مور بور موا دومان. Le numéro 12 c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Mabawi. L'entraîneur Brasm. Le jockey Hardwin. La corde 15, 4e, 11e, 13e, 9e et 3e في الميزيك نتاعو. كيبقى خاسر مع كري سالسا في 18 بارطون في لو ميم تيران وضارب ديسني كانتو. دونك هاد ماباوي هنا فاش خسر دار 4 على كريسالسا مشى كطوكار. اوتوماتيكمون هاد كريسالسا كتبقى احسن منه اللي هي ال11. دونك لو
نيميرو 13 غادي ناخدو لكم غدا كعاود في اتونسيون تلعب هادوك اتونسيون تلعب عليهم 12 درهم وي موتو يعني تاخد لاباز من هنا وتلعبها. Et on continue avec le numéro 14, c'est Dessène Canton, l'entraîneur Guarnière, le même entraîneur d'El 12. Le jockey c'est Meromel, 52 kg نتاع الثقل, femelle de 4 ans, la corde 9, deuxième, huitième, sixième, deuxième, quatrième et deuxième في لاميسيك نتاعو. دونك خاسر مع لوديغدا 62 كيلوغرام نتاع الثقل وخفوه كريسالسا ماباوي ورباتو. Donc automatiquement le numéro 14 c'est mort. Et on continue notre quintet terminé avec le numéro 15, c'est Gonerel, l'entraîneur Rojo, le jockey c'est Sugi, quatrième, deuxième, 5e في لاميزيك نتاعو 52 كيلوغرام 52 كيلو نتاع الثقل هاد الفيميلا دو 5 ans. La corde 12 كتبلاصي ديما دونك 1900 متر دارت 4 كفافوري مع هاد الكاتيجوري ناقصين عليها 4 كيلو ديال الثقل غدا. دونك سينور سي اش هو غالبة اوتوماتيكمون. هاد الكنز مع نقصو ليه غادي ناخدو لكم غدا ك اوتسايدر. دونك لو نيميرو 15 ك اوتسايدر سي ان اوتسايدر بور موا. هكا الاخوان نكونو تيرمينينا الكينتي ديالنا وختمناه. 8 نويمرات بين فافوري اوتسايدر وطوكار. دونك 3 نويمرات ك فافوري، 3 نويمرات ك اوتسايدر ونمرة كطوكار وثلاثة في اتونسيون اللي تخسر عليهم 12 درهم. مبقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليكي عليها وفعل الجرس. بون شونس ا توس اي ميرسي. كنتمنى غدا كلشي يقدر يتخلص معايا والله يعاونكم الاخوان.